ہک جا تے جو ہلیا نہیں، اللہ پاک دی شان دے وچ جملہ، دل ہک جا تے جو ہلیا نہیں، تہوں ساݙی سیت دا ٻیڑا ٹھلیا نہیں۔ رب نال ہا ظفر شہ رگ دے، اساں ڳولیا نہیں، او ملیا نہیں۔ صحابہ کرام دی شان تے اہل بیت دی شان کٹھے ہی مشترک ہن۔ جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، او جیندے جسم وچ حلالی خون ہووے اشفاق، اوکوں شان حضور دا بھاندا ہے۔ جتھ زندگی اے گزریندا پئیں، بڑا خوبصورت جملہ، جتھ زندگی اے گزریندا پئیں، گزران دے کاغذ ٹھیک ہوون۔ امتحان جو ݙیوݨے محشر وچ، امتحان دے کاغذ ٹھیک ہوون۔ گھن عامر ڈگری عشق والی، آستان دے کاغذ ٹھیک ہوون۔ ول کیا تھیسی، کہیں پل دی چیکنگ نہ تھیسی، ایمان دے کاغذ ٹھیک ہوون۔ والدین دی شان پاک دی طرف توجہ کریسو کہ قل خوانی دے اندر تے ول بڑا خوبصورت جملہ۔ ہوندے ماء پیو آسرا پتراں دا، تے نال ہوندے سر دا تاج۔ ݙوہیں زندہ ہوون دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اے منگ رب توں دعا، پیو ماء کیتے۔ تے حضور کوں ݙے کے لاج۔ ہے وی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندئیں روز اناج۔ اوئے ہے وی محنت، ہے وی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندئیں روز اناج۔ اے دنیا مسافر خانہ ہے، تے کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پھٹڑے دھاندا پئے۔ او کہیں گھر پئے وڄدے باجے ہن، تے کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ سائیں لاݙے اکرم سلطان ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ وچھڑن نہ ماواں۔ آمین۔ آکھو جنہاں نوں چلے ڳئے اللہ پاک جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے، محبوب کریم دا صدقہ۔ اور جو موجود ہن اللہ پاک سوہݨے نبی دے سوہݨے مہینے دا صدقہ اللہ انہاں کوں انہاں دی زندگی وچ برکت پاوے۔ وچھڑن نہ ماواں، ہوئے منگو دعاواں، ماواں ہوندیاں نے ٹھنڈیاں چھاواں۔ منگو دعاواں۔ اوئے برا حال ہویا سݨدا نہ کوئی اے، ݙکھڑے میں دل دے اوئے کیکوں سݨاواں، ماواں ہوندیاں نی ٹھنڈیاں چھاواں، منگو دعاواں۔ ثواب دی خاطر اشارہ سی کہ آخری جملہ، اہل بیت کوں بغیر اساں رہ نہیں سڳدے۔ تو تہاݙی منت کر کے اسٹیج تے پیر سئیں دی وی جیڑھا کوڑے کوں ہتھ لا کے جیڑھا اساں اہل بیت دا ہک ہی جملہ پڑھسوں ذرا ثواب دی خاطر، تاکہ اماں کوں اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ توجہ کرو۔ سݨے وطن دے لوک آندے پن، جنہاں نے قافلہ کربلا توں واپس ہے، ذرا توجہ کریسو۔ سݨے وطن دے لوک آندے پن، کون؟ اصلی سردار مدینے دے، جئیں رنگ وچ آمد تھئی ہے، ہل ڳئے مینار مدینے دے۔ اے سادات دے غم وچ او نظردے ہن، غمگین بازار مدینے دے۔ انسان تاں عامر جتھ رہ ڳئے، رنے در دیوار مدینے دے۔ رب کوں پسند آ ڳیاں ہن اپیلاں حسین دیاں، دشمن نہیں پھیر سڳیا دلیلاں حسین دیاں۔ جئیں پاݨی بند کیتے او لعنت دا مستحق ہے، ݙیکھ در در تے پیاں چلدیاں سبیلاں حسین۔